روشان، میݙا پتر۔ چلی ونڄو اتھوں۔ میکوں کلھا چھوڑ ݙیو۔ چلی ونڄو، میکوں کلھا چھوڑ ݙیو۔ میں کتھائیں نہ ویساں۔ ݙسا میکوں، تھیا کیا ہے؟ میں تہاکوں آکھے نا، چھوڑ ݙیو میکوں، چھوڑ ݙیو میکوں کلھا۔ پتر، میں تیݙی ماں ہاں، میکوں تے ݙسا کیا تھئے؟ میں خود اتھاں تیݙے نال ڳالھ کرݨ آئی ہم۔ اساݙے مسئلے حل کرݨ دی بجائے خود کوں کیوں پرابلم بݨیندا پئیں؟ صحیح آہدے پئے وے تساں، بالکل ٹھیک ہے۔ میں ہی پرابلم ہاں، ساریاں the problem میں ہاں۔ ختم کریساں میں اپݨے آپ کوں، چلا ویساں میں ایں دنیا توں، چلا ویساں۔ میݙا پتر، کیا تھی ڳئے تیکوں؟ ماما، ونڄو تساں اتھوں۔ پلیز، چلی ونڄو اتھوں۔ ونڄو اتھوں۔ گو اوے۔ ہیلو۔ ہاں بلال، یس۔ یا۔ ہاں، international. Thank you, thank you very much. چلو، میں تیکوں دوبارہ فون کرینا۔ چلو، تیکوں کرینا دوبارہ فون۔ اوکے۔ ماشاءاللہ، اڄ تے میݙا پتر ٻہوں خوش لڳدا پئے۔ کیا ڳالھ ہے؟ بس تہاݙیاں دعاواں تے بھروسہ ہے جیڑھا میکوں اڳاں ودھائی ویندے۔ اڄ تہاݙا بیٹا ول کامیاب تھی ڳئے۔ ماشاءاللہ، میݙا پتر ہر جاہ دے اتے کامیاب تھیسی۔ ساݙا جیڑھا چھوٹا جیہا گروپ ہئی نا، اوکوں انٹرنیشنل ایوارڈ ملے۔ بھئی واہ۔ تہاکوں یاد ہے نا جیڑھا اساں ہک اسائنمنٹ گھدا، دنیا بھر دے لاوارث بچیاں کوں پناہ ݙیوݨ دا؟ اوکوں سب توں زیادہ مارکس وی ملن تے ایوارڈ وی ملے۔ کیا ڳالھ ہے، شکر ہے اللہ دا، میݙی اللہ نے سݨ گھدی ہے۔ ݙکھائے ہک ݙیہاڑے تہاݙا بیٹا تہاݙا فخر بݨسی۔ انشاءاللہ۔ انہاں کتاباں نے تیکوں ݙتا ہی کیا ہے جو ݙینہہ رات ایندے نال چمبڑیا رہ ویندیں؟ انہاں نال تیکوں کجھ نہیں ملݨ والا۔ نور، تیکوں تھی کیا ڳئے؟ کیوں شور مچیندی پئی ہیں؟ تیݙا جوان بیٹا ہتھیں چوں نکلدا پئے۔ تیکوں انہاں کتاباں توں فرصت کینی۔ بھا کیوں نہیں لا چھوڑیندا انہاں کتاباں کوں؟ دماغ تاں ٹھیک ہے تیݙا؟ جبران، اوکوں ونڄ تے ݙیکھ۔ ایندے اچ وی تیݙا ہی قصور ہے، تیݙی اپݨی تربیت ہے۔ ونڄ خود سنبھال اوکوں۔ ول کتاب چا کے ٻہہ ڳئی۔ ونڄ اوکوں ݙیکھ۔ کیا تھی ڳئے اوکوں؟ تساں ڄاݨدے وے، اساݙے بیٹے کوں انٹرنیشنل لیول تے فیم ملدا پئے۔ کیوں؟ اوندا جیڑھا پروجیکٹ ہئی نا، اوکوں ٻہوں کامیابی تے پذیرائی ملی ہے۔ اچھا اچھا، گڈ۔ صرف گڈ؟ میں بڑے بڑے انٹرنیشنل آرٹسٹاں کوں غربت دی نچلی سطح تے ڈھاندا ݙٹھے۔ تے میں نہیں چاہندا کہ او غربت اچ ہک لاچار انسان دی طرح ݙوجھیاں دے اڳوں ہتھ پھیلاوے۔ اے کیہو جیہاں ڳالھیں کریندے پئے وے تساں؟ اتنی نیگیٹیوٹی اپݨی اولاد کیتے؟ تساکوں تے خوش تھیوݨا چاہیدا ہے، اونکوں اپریشیٹ کرݨا چاہیدا ہے۔ ایہو جیہاں ڳالھیں کر کے تساں اوندی تے میݙی حوصلہ شکنی کریندے پئے وے۔ اگر ایں ٹائم میں اوندی حوصلہ شکنی نہ کراں نا، تے ساری زندگی او ایہو حرکتاں کریندا رہ ویسی۔ اوکوں ونڄ کے ݙس کہ او ہݨ وݙا تھی ڳئے، پیسے کماوݨ دی سوچے، کل توں آفس جوائن کرے۔ روشان، کیا سݨدا پیاں میں؟ سب ختم تھی ڳئے بابا۔ دھوکا ݙتے میکوں انہاں نے، سب ختم کر ݙتے۔ اے سب تیݙا قصور ہے۔ تیکوں ایندے تے تے ایندے دوستاں تے بالکل بھروسہ نہیں کرݨا چاہیدا۔ ہݨ ہیندا الزام میݙے تے لیندا پئیں؟ میں تیکوں آکھیا وی ہا تے تیݙے کولوں پچھیا وی ہا، ایندے کولوں وی پچھیا ہا کہ او لوگ ایں قابل ہن کہ انہاں دے اتے انویسٹمنٹ کرے۔ میکوں کیا پتہ ہا کہ اے ول دھوکا کھاویسی۔ اے کیویں بھل ڳئی ہیں کہ میں ایندے مستقبل واسطے اپݨے دوست دے اڳوں ہتھ پھیلا کے ایندے واسطے پیسے منگے ہن؟ تے ہݨ توں گھر دے کرائے واسطے وی فقیراں وانگوں میکوں سامݨے کریندی پئی آویں۔ بابا، میکوں معاف کر ݙیو، میکوں معاف کر ݙیو۔ معاف کرݨ نال کیا تھیسی؟ تیکوں ہوں ویلے ہی سمجھ ونڄݨا چاہیدا ہئی، جیڑھے ویلے تیرے او نالائق دوست تیکوں تھاݨے اچ کلھا چھوڑ تے چلے ڳئے ہن۔ ہݨ پچھتاوݨ نال تھیسی کیا؟ اے سوچ اڳوں کرݨا کیا ہے؟ تساں ݙوہائی تیار تھی ونڄو ہݨ ایندے خمیازے کیتے، تے یاد رکھیں تے کن کھول کے سݨ گھن۔ گھر دے کرائے کیتے میں کہیں دے اڳوں ہتھ کینا پھیلیساں۔ کوڑیجݨ دا کیا فائدہ ہے؟ ݙسا نا میکوں۔ ونڄ ونڄ کے پیسے دا بندوبست کر، نہیں تاں میں تیݙیاں ساریاں کتاباں ساڑ چھوڑیساں۔ بے وقوف عورت، کیا حرکت کیتی ہے توں؟ پاگل تھی ڳئی ہے توں؟ اگر توں اپݨے نالائق بیٹے واسطے ہوں ویلے اتنا سارا پیسہ نہ گھندی، تاں اڄ میں شہریار کولوں مدد گھن سڳدا ہم۔ اچھا، ٹھیک ہے، تے شہریار تے نایاب نال میں خود ڳالھ کر گھندی ہاں۔ نور، توں ایسا کجھ کینا کریسیں۔ تے کیا کریسیں توں؟ دھی کوں روڈ تے گھن ویسیں یا ایدھی سینٹر اچ کرا ݙیسیں؟ بخش ݙے میکوں نور، بخش ݙے میݙی جان، چلی ونڄ اتھوں۔